እዚህ ሰፈር ታይቼ ማላውቅ ሴትዮ በዝቡ አንድ ብር ብቻ ትበቃኛለች። ስለማርያም ቀለበት ነው ሚስታ ይሳታ ዋይ አንተ ቀለበት ያስርልኝ ኦ ማይ ጋድ ቀለበት ፕሮሚስ አይ ቀለበት አሲርልኝ ራዮ ፕሮሚስ አሲርልኝ አይ ሰላም ዲዩና አይ ሰለስተ አንበባ አንቺ አትበይ በቃ ስለማርያም ብቻ በይ በቃ ስለማርያም እሺ ስለማርያም አባቢውና እኮ መሀብ ሁለት አበባ እና አበባ ሀቡና ስለማርያም ማርያም ዋይ ተዋሪደ ወይ አደም ቦሽ ቤተ መንግስት የዝነብር እንዳልኩ ወይ ዘራይን ሰብ ዘለ ማርያም ታው ስለማርያም አይ ይትሽልቀቂው ስሪብን አበቂት ስሪብን ዋይ ቤተ መንግስት የዝነብር እንዳልኩ ተዋረድኩ ዘራይን ስሪብን ማርያም ታውኩም ስለማርያም ሀቡና ስለማርያም ተቃቢ የለም አዲስ አበባ ሐቢብቲ ጋር ስሪብን አረመጡ ጋይስ ወይኔ ሰዎች ስለማርያም ብቻ በይ ቆሻሻ ስለማርያም ብቻ በይ ማርያም እሺ እኔና ዋስ እንደበለ ሀብን ኹብላ ወመመርዳ ቋዲም ስለማርያም ብቻ በይ አዎ ስለማርያም رزح خد زي ساعات كمان يصرح خنسخي بدبد تنا خوينا يا خني تنا دنزله شت تقلبتي لا قطع رزح ورزح مريم نجيبوا له نجيبوا له قطع خني አምስት ደቂቃ ሙሉ ካለቀ በኋላ 5 ደቂቃ ሙሉ ተኝ ሁለተኛ ቅጣ እሺ ሁለተኛ አዳለ ይዝጎብራለሽ እዛ ባናትሽ ቆሚያለሽ ችግር የለውም ማርያምን ተጸበይ ንጥራ ተኝ በደንብ አድርገሽ ተኝ በደንብ አድርገሽ አቲ ዘመታ አከራይና መጽየም ማርያም ተባረሪ ሀዛ ገዘለ ማለት በልጽንሒ ይሕለፉ ምን እንደዛ ኦኬ ይሕለፉ حساب ተኝ አትዕብዲ ትመስልዎም ጽንሕ ዘይድ ወይኔ ማርያም العبد تمثيلهم نايم انت هيك جايز جايز عادي جايز لا بالله جنون دحاني انت طغيت تيجي ناي اي طيب قشاشه تاني أنت مريم الرجال يقولني هلو أنا استأجر. ثاني سلام عليكم يزونك سلام عليكم أنا ندالكم. أنت مريم من معصب إذا حد بزلوا بزي واتقدر. ما هي بي. جايز كلاب نقول. وين توارد؟ كلاب نفر باتورد لو معك. وين أرسل مريم أنا جايز تايمينج وين أرسل كلابون كنت جايز أنا تايمينج جايز أنا كلابون كنت وين أنا تايمينج جايز تايمينج سعير حجود واي اخلني ومريم انت ديسكو وسفرنا بمولو يسحقنا لسيدوش مريم تاني كده انا تاني ولادي كابز بالعلى قطع لك يدلني عندي زي كابز مديا بعلو قطعتيو وا هوري دخندن ساعات كو ياخذ كسكري ياخذ ترديك تخوينا عخوي مريم داتا كمان تطوي لنا ثانك يو يعني لا ثانك يو لولا يعني سكر يعني ثانك يو بتانو ثانك يو بكا ልትቀጭ ነው ወይስ ከታሷ እንዴት ከዛ በጣም አስራ አምስት ወይና ነበርሽ
አይ ያውን ቅጣት ነው ሪከርድ ብትሰጠ አቤት አቤት ብርቅ ሁሉ ብርቁ ለነገሩ ለፋራ እኮ ሁሉ ብርቁ ነው። የመጀመሪያ ቀን መስሎ እንዳይሆን ብቻ ሪከርድ ሲደረግ የኔ ምስኪን በጣም ታሳዝናለህ። Oh my God. Thank you, Jununia. Thank you, journalist. Thank you. Abeki, thank you. Shane in that. ማርያም ታውኩም ይልና መጽና መጽና ሂጂ አንደኛ ቅጣት ግላብ ለማን ሰጠ ግን አላየሁትም ጋይስ ግላብ ለማን ሰጠ ግላብ ያላችሁ ሲንገሩኝ ጀነኑ ግን አይመሲ የመሲ ብርጅሰን ጀነኑ ነው ወይስ ሌላ ጀነኑ ነው ኦኬ አበቂ ያለሽ አንቺ እሺ የኔ እናት እሺ አንደኛ ቅጣት ባናትሽ 5 ደቂቃ ሙሉ ትቆሚያለሽ ሁለተኛ ቅጣት ሽንት ቤት ሄደሽ ተጠምጥመሽ እንደ እባብ ጥምጥም አርገሽ እንደ አክተር ማቅም ትገቢያለሽ ታሸችዋለሽ በደንብ አርገሽ እያልሽ ሶስተኛ ቅጣት ባናትሽ ትተካያለሽ አንደኛ ኮርሲን እሱ ባናትሽ ኦኬ ሶስተኛ ቅጣት 20 ወደዛ ነው ጫማ እዚህ ደግሞ ቤት አይደለም ጫማ አዲስ የለኝም ውሃ እንዳልቀጣት 3 ቃሪያ ቢ ኦኬ 3 ቃሪያ ብላለሁ የሚጥሚጣ ቃሪያ አለ እንዴ አሁን ችግር የለም ጋይስ ትሪፕል እስካ አታ አንተ ጊዜ ባቆጭና ጋይስ አታ ዝኩሉ ጽርጊያ እንገለን ወፂናስ ትሪፕል ጋይስ ሕጂ انا ጊፍት is ትሪፕል ጋይስ ፈርስት ጊፍት ትሪፕል ዩ يا حنت جيزه تحزن جاي سلسته جيزه كوب تختتل سعيراتني حنت جيزه تحزن جايز تريبل فاميلي جايز تريبل جايز ثانك يو جايز لكم تريبل ثانك يو سو ماتش قاري اخوي اللي حجوك بيتربي ثانك يو فاميلي ثانك يو وايز كل سب السماء لو ما عرفت زي رأينا سوي لنا حدا سويت يدهم من نبزي نداديو زاقوا لي حد يخدع تشوف حاسس اللي مريت لا عنده لا مريت فحاسس اللي خيرمني وين قودي لو ما عرفت وما عرفت جبريل انت قطع على السزونه مراس خلال القطع اخوي خندا عندي خدك اسكن صغير بس ما انبلي ما هي واي انا بس ما بفيديو وحادد يعملوا كيت دقيسه عربات ما تيم فيديو قرصني لسه قداماي ነገር ቲ ሙራድ ባዕሉ ብጣዕሚ ነዊሕ ግዜ ይወዲ ኢለና አይ ሰለስተ ዕንበባ እንዴ ሓደ ቅጣዓት ኮይኑ ስጭዓቶ ወፂስ ተመሊሰ እኮ ሰለስተ ዕንበባ ጋይስ ሰለስተ ሰሓንት ሓንቲ ሮዝ ጋይስ ተቐፂዓ ያዋ ዋይ ገርማ ካን ሳተን ይርዳና ሰለስተ ሮዝ ጋይስ በጃኹም አሁን ነው ክልተ ሰብ ቴንክ ዩ ሓደ ሰብ አታፍላው ክንልምን ዝኩሉ ህዝብ ኮሎ ወይኔ ጉዴ ጋይስ በጃኹም አዛ ትሪፕል ተሓጋጊስኩም ገለ ገበሩ ትሪፕል ጋይስ اوكي تريبل اسكا حجي بس انا جيفت از تريبل جايز بجاهم تيم ورك تريبل جايز اوي جايز تريبل احتب سلسته شحاتين كا وي لو ما عاد تسمع انت يا تريبل طب بجاهم جايز تريبل ثانك يو جايز أتازلكم تحاوروني أتاسريبل أنت هاوني تبي زخم
وين يقول ويت شي انا با ثانك يو سو ماتش ثانك يو انا ثانك يو سو ماتش انا واي تزحرقك انا قرس كنتاي زخل جفت اندا توهاب نخلص زي سعر مخاني بقلاف بقلمل انداوص حنا ثانك يو ويت شي حبيبي ثانك يو سو ماتش انا بيو أحد بي يا جد أمشو قماشو نمن داي قلنا يميت من أتحرج أقول رخي حمك أزي حيش بيو أتي بدعم يحمى كيتو يا سايشي أساين عند ولد ሶስ አዎ ራይሊ አዎ ታገኘችኝ አዎ አለቀልኝ ማርያምን سكر أرى جلاب جايز أرى تايمين جايز أرى جلاب جايز تايمين جايز جلاب نكوت أجزت أو أجزت جايز ووي أرى جايز تايمين أرى حجز وبجاهم وين يقول لما عن تبؤنا أرى جايز جلاب زلكم سبات أرى جلاب جايز سعرنا حجي أنا جايز قلاب زلكم سوات أرد حوابرن قلاب زلكم سوات أتا سبي بلين دي بزجزاي وين أملاك إسرائيل ثانكيو مريم قالت يلنيم وين أملاك إسرائيل أتا قلت شيء قلاب كلك مع قلاب نعخان ثانكيو سو ماتش بيج لاب بيج ريسبكت ثانكيو أشوفك ثانكيو هاي ما خجبر قلافك وإذا فلتقين بر بقلافك وني أبي فتشم ده أمر فيهم زي مش عارف مريم ثانكيو قلت شيء قلاب السايت فلت أني خاخين كزيادة كريه كارز قلابي كم زسدد ثانكيو مريم بس ما مسوس قلاب مالي كليناية ثانكيو قلت شيء قلاب كريه كارز زيادة أبي كم زسدد قلاب صوت قلاب أنت ما حس قلاب شو أنت عصرت تخون قلاب كويس اللون وعلى مريم قالت يلنيم ثانكيو عندنا قط أمس قارئ من معلتي ويدوش قلاف كرئي كادا بيكم السدد تشنفي دس هايلينيم ثانك يو سو ماتش جايز بإنجليزية بتصحفوا له من الوقت بيني زي سمعتكم بإنجليزية بتاجركم قلاف ده